أرست زينة يونيفرسيتي عدغرات أب سرحتي مرمرن محبرسباوي ግልጋሎትን ተስፋ ዝህቡ ስራሕቲ ይሰርሕ ምህላው ከም ዝተዓዘቡ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ገሊጾም أب معقوبي تمزابلتي كالاي برك بيت تمرت عد حقي بسنة مجمن مدحانيتن موت تمزابلتي أتصل كم زلوت حبيرو كاب وتر ما باكستان أب ما خلاي مبرق زكاير زلو كويناتن أب منجد سلام نممسا حقستين زبلتن هاجرات تركي سعودي عربين قبس إنكم تعد مفليتا سلام أنا يبلنا كورات تملكتي تلفزيون تقرأ إنهون ساعات حادث حرنا مدينات حجة قريب له مدينات ساعات بمرح عن تفاز قعسبي مدام الكوان قاسلو من هاي المسم الله سوما يستيرو تلفزيون تقرأ مسهم سنة كلون نايف كسام مودات أنا مكتالكم عدي ما نفتح الله ما يجينك سجر يونيفرسيتي عدغرات بصلاتي كاب زبصحو عنوت نموصان تسفا ذهبن اب متتاو زمناو تكنولوجيون زتبابعن سرحتي يسرح مهلاو كم استعذبو بريزيدنت غزاو محدار تግራይ ታደሰ ወረደ ገሊጾም ፕሬዝዳንት ታደሰ ምስ ላዕለዎት ሰብመዚ ኣብቲ ዩኒቨርሲቲ ዑደት ኣሳሊጦመለው እያሱ በረ ተኸታቲልዎሎ ኣብ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ መዳይ ምትእታው ቴክኖሎጂ ዝተሰርሑ ዝሕሹ ተግባራት ከም ዝተዓዘቡን እቲ ኣመራርሓ ድማ ምሁር መንእሰይ ምዃኑ ብቐጻሊ ተስፋ ዝህብ ኢሎም ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ እቲ ዩኒቨርሲቲ ብጸላቲ ዓንዩ ከም ዝነበረን ሕዚ ዘሎ ስራሕቲ ግን ተስፋ ዝህብ ከም ዝኾነ ድማ እቶም ፕሬዚደንት ኣብሪሆም ብጣዕሚ ዝለዓለ ናይ መጨረሻ ዝበሃል ናይ ምምሃር ምስትምሃር ኢንስቲትዩሽን እዩ ናይ ምርምር ኢንስቲትዩሽን ነዚ ትካልቲ ትመርሖ ዘለኹም መናእሰይ ወኩም ምስራኹም ኣነ ንባዕለይ ብጣዕሚ ደስ ካብ ዘለና ሓደ እዚ እዩ ኣጀማምሩ ብጣዕሚ ፅቡቅ እዩ ቁልጡፍ እዩ ተማሃሮ ቅልጢፍ ተቐቢልኩም ኣመሪኩም ሕዚ እውን ተመርቑ ኣለኹም ንቐፃሊ እውን ዝምርቑ ኣለኹም ስለዚ እቲ ባክ ናብቲ ዝነበረ ኩነታት ተመሊስካ ኖርማል ኩነታት ምፍጣር ዝገበርኩም ፅቡቅ እዩ هو سلاز خانه يوم زرعي نجر بلا جعلي أدمتون عزين أرا هو إذا مثلاً تي مجمع زرعنا يناي ICT ستر قدمنا ركض بالعلم بزوال درجة أبتيهم وصل لهم يمنع توصل زاد اللي من تان معلومات تخانيته أي كونن من تان قالوا تكتره لي أماني لون أو ذي بأصالنت سيدل كجبر زلوا نجارات الله بكام كعرف على أجندة كذا على ذيله ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብ ጸጋም ኩነታት ኮይኑ ንማሕበረሰብ ዝህቦ ዘሎ ግልጋሎት ክብረታት ይግባእ ዝበሉ ሓላፍ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር ኣማኑኤል ሃይለ ቢሮ ጥዕና ኣብ ጎንቲ ዩኒቨርሲቲ ምዃን ሓጋዛይ ከም ዝኸውንን ሆስፒታል ዓዲግራት ድማ ኣካል እቲ ዩኒቨርሲቲ ምዃኑ ዝሐሸ ግልጋሎት ንምሃብ ከም ዝሕግዝ ይገልጹ ከባቢ 9 ወርሒ ጌርና ኣለና ሆስፒታል ሓፈሻ ሆስፒታል ዓዲግራት ዩኒቨርሲቲ ከመሓድሮ ብዝተስማዕማዕናሉ ዕሊ መሰረት ምምሕዳር ጀሚሩሎ ዝራእናዮም ጽቡቓት ለውጥታት ኣለዉ ግልጋሎት ዘይህብ ዝነበረ ብሎክ ብዛዕበ ይኽፋሉ ግልጋሎት ንህዝቢ መሃብ ስለ ዝጀመረ ናይ መጥባሕቲ ግልጋሎታት ብዓብዩ ድማ ከበድቲ ናይ ጥዕና ፀገም ዘለዎም ሕንጠያት ህፃውንትን ዓበይትን ካብ ናብ ካሊእ ከተማ ካብ ምስዳድ ኣብ ዛብ ዓዲግራት ኣባዕሉ ጽኒሕካ ምሕካም ምኻል ቀሊል ነገር ኣይኮነን ኣብ ናይ ሃንደበታዊ ሕክምና ዝገበርኩሞ መምሕያሻት እውን ብጣዕሚ ተስፋ ዝህብ እዩ ብናይ ባዕሉ በጀት ዓዲግራት ዩኒቨርሲቲ ዝሃንጾም ዘሎ ናይ ኣዴታትን ህፃናትን ሆስፒታል ኮይኑ ከገልግል ዝኽእል ኣምታይ ብርኪ ከም ዘለዎ ንሪኢና ኣለና ብሽም ቢሮ ጥዕና ካብ ልቢ ክነመስግን ንደሊ በርትዑ ኣብ ጎንኹም ክንከውን ኢና ፕሬዚደንት ዩኒቨርሲቲ ዓዲግራት ዶክተር ገብረ ሚካኤል ወልደ ገብርኤል ተጀሚሮም ዘለው ስራሕቲ ተጠናኺሮም ከም ዝቕጽሉን ኣብቶም ዝተረፉ ስራሕቲ ድማ ናብ ስራሕ ከም ዝእተን ንሕብረተሰብ ዝወሃብ ግልጋሎት ክቕጽል ኢሎም ለልትጫንተ ሽሕ ተምሃሮ ኣለውና ብኩሉ ዓይነት ሞዳሊቲ ማስተር ኤክስቴንሽን ወይ ዊኬንድ ንብሎም እና ሬጉላር ተምሃሮ ኣለውና بمدب درجة بهجر درجة بزحتهم هاريم زمدولنا عن سراوي
دحن زبال درجة يزلو كاريكلمنا نكلسلنا برنامجنا نكلسلنا هنا نيد أسسمنت سرح لنا إندستري كمرحنا سلتلو نحن يخونا يمريتنا سدلو ثلاثة في كاريكلمات ريفيجن ناس ستاف ديفلوبمنت سلاسة أنت كارتم أمهر له ناس ستاف تيماتيك إيريا هذه بهاجر الرجال يكلسلو تا لارج سكيل نبرت ميجا توهيلو بزح بجت لا فلت مدين فلت 5 مليون غيرها ما حفرس كحجز الخل مرمرات لنسرح لنا هنا ناي شوغر هزبزاب مسارتنا هفتاي بحريو اقربو نابزل زينا سيرا مغبن مرحنيتن بمخلكال اب تمزابلتي معراب تግራይ تلوم سلاحتاو صنتاتي فصمن لان ليلوم اب معقوبي تمزابلتي كالاي برك بيت تمرتي عد حق يزركبو تمزابلتي اب معقوبي تمزابلتي بسنت مغبن مرحنيتن موت تمزابلتي قصله كم زلون تحاباري اتماخل ገሊጾሎ ታደለ ዳኘው ሀዘራሪቦም መራው ተስፋይ ቀርቦዩ ካብዘዋ ምዕራብ ትግራይ ፍሪ ቦታ ማይ ካድራ ተመዛቢለን ኣብ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ዓዲ ሓቂ መቐለም ዓቂበን ዝርከባ ወይዘሮ ኣስኳል ተኽለማርያም ብስእነት ምግብን መድሓኒትን ንተደራራቢ ሕማም ተቓሊዐን ኣብ ኣፍ ሞት ከም ዝርከባ ይዛረባ ምስቲ ሽግርቲ ሕማምን ክለቀና ይኽእል እዩ ምስቲ ሓሳብ ክለቀና ይኽእል ስናይናና ተዛዊዑ ስናይናና ተባጻቢጡ ብጣዕሚ ሕማም ይሽግሪ نينا خلالي تلاتني نقول علي سدراوي زيا شراري التبهيلة ترى من راسي بلاي ستيمولو حقيبولو زي لا زي سيرو يا غير قلنا كرس لما راسي بلاي يا كرس لما راسي بلاي بالبي كرس لما راسي بلاي هذا قل عاوزيني أنا هدينا لازهنا عاوزي حمامي تمزع عليه لأمة الله هشجرنا زجمن لأمة الله يعني تلاد حمامكم بواقعي علي بطحيح علي حمام زلتنا عتمد حنيت سناتو زجباء كباز حيخ على سلازهنا تقعتنا شجرني بتحله بتماثلي كابزوا معراب ماي كادراز تمزابل من سي مبراتهم ولوم تميت بزولو دحمام بوانو كحكم بزي مقالوم ناكلاون سنو البناون ما سيتي تساتيحو يركب له ما غيرنا هناك كوبون هوني رومر باتا هذا خايف زعلني دلو كو كمان غير سن يقايتين من وكسر عين مات يزيك له خلمات سين تفتوني نبلين كو كمان غير سرنبر سبنا غير سرن ترى سيبني يشرر نسمات تنس كو تخن بزنكان جو ኣብ ተመዛበልቲ ዘሎ ጸገምን ስቃይን መፍጣርካ ዘጽልዩ ዝበለት ሓፍቲ መንእሰይ መብራቶም መረሲዕት ወሉም ይትረፍዶ ሓዋ ክትሕክም ህፃውንቲ ደቃውን ክትዕንግል ተጸጊማ ከም ዘላ ትገልጽ ኣብ ተመዛበልቲ ከቢድ ነገር ወግዑ ይውልን ብስርግ ደፎ ብስር ንምፍጣርና ዲ ብጣዕሚ ተሓስወተሉ ዓለስ ንምፍጣር ይሕና ደና ዘረካ 50 ዝወፅረና መንግስቲ ሲና ወይ 50 محدق هم እንዳ ሃመም ወፃር መንግስቲ ያሲና ዘለና ሓወይ እውን ተላን ጋሩን እዛን ዓጺዎ ካው ድማ ኣነ ልባ ዓለይ ተላኸዮ ሓወል ሒዘ ከቢድ እዩ ዘርዚሩ ከቢድና ዘለና بوان مرحنت رخول دخل بسلحتاوي صنتات كنهلق يو تفريدنا زلو زبلا اذن تمزابلتي زلنا كل مداوي صقم زفتح غنا نمربتنا انت نملس طرح يبلام رشانان موقتنا نفينا كلمه حدا لعدنا تملسنا او عدنا مريحنا نورانا بعلنا كنا حدر يلمني تو حاجه يلن بوان حكمنا يلن بوانو خستاي يلن ترلخايو عمر حين تكون كل زلوا يلن او خبينا زلنا في الحزس مسموع زولو موتي الموت له خمسنا مجمره تسمع ميم حاويرم نور خينم عدنا تتمسنا زلنا بقى خلي ندلي منغستناون مس فدرالهم مس غزتاكم تسمعوا عدنا تتمسنا بسلام عبتي ماخل معقبي بسنة مقبن مدحنيتن عبز حلفو كلتا اواريح كلتا وقناتي وطوم كم زحلفو زغلسم عالتحاباري تمزابلتي ايتا قبر سلاسي هايل ميكيل عبلعلي تمزابلتي معراب تقراي تلوم سلاحتاوي سنتاتي فتسم كم زلو يبرهم نايتي زني مكران شقرن زاكل حاجزاتن دقافاتن زي مركاب زولدو بزحات ولدنا او كبير سقاين او كبير شقرن يوم زلو بانصار موت كري خلنا حدا عبي ولادي ابزوشتا ايد مويتمنام حدا حاون كم مويتناي ناي زايد بوزيك لتسار مويتمنام سبيشاليتي
ፌደራል መንግስት ዝበሃል ነዚ ፀገም እዚ ክሰምዕና ተገቦ ፀማም እዝኒ ይሁና ብሰላሕታዊ ፅንተት ንኽንፀንት ዝተገበረና ዝተፈረድና ሰባት ስለ ዝኾና ካብ ነገር እዚ ንኽንወፅእ ናይ ተመዛበላይ መፍትሒ ክኸውን ዝኽእል ሓንተን ናብ መረበት ተመሊሱ እታ ዝሰርሓ ዝነበረ መነባብርኡ ኣጠጢዑ ክነብር እዩ ዝደሊ ናብ መረበትና ክንኣቱ ዝሰምዕ ኣካል ክሰምዐና መፍትሒ ክንረክብ እዩ ተፃዊዕና ኣብ ልዕሊ ትግራይ ብመንግስቲ ኢትዮጵያ ይፍጸሙ ዘለዉ ክልከላታት መሃያ መድሓኒት ነዳድን ካልኦትን መቐፀልታት ዝተፈጸመ ጄኖሳይድ ብምዃኑ ከም ተጋሩ ሓድነትና ኣስጢምና ክንቃለሶ ይግባእ ኢሎም ነባራት ተቓለስቲ ወረዳ ዛና ተኸታቲልና ንመለስ كل شعس عنا نبدل نأسنح زلنا دمز معصاو ندادي معصاو فلي تكالات عاني زلون كندي مسجان كم زلوا مكران شجرن يزلوا دكناون كي مهارو نحردو مزي هالي ما مهرانون كم هوري يخلون بتعامي عبي شجار يزلوا مثل هزاناتون مقلاديو كما زالتنا أي تملسون زاتوي حدنة مريتناون أي تملسون نايزي قتيلون بكل عينة عزوة تناي نداد ساقمني نشاط معصاوني قتيلو سرحتنيا منقستي قلقالت يو كرخوة زقباء مهياون أي رخبان في الله كم وردانا للعلم كتور حدار قخبها لي كالي تعاطيلو كالي نايتروتا تخفلتون بتماساسالي سلازي ازي كله يقتل اللي تفعيل كأي جوسد بناي السلام ناي علي بريطانيا ارتقاركو عليك كوداس يلاسي دمص ده يقولوا يذنا يصنت لهدو مدحنيت كياتونا نداد كياتونا يلاسي دم حدي ناي منغس راح يا دموز باجيت كالكيلو ازاس خبان اصوان دركا كم تغارو بهراو حتتاتن بهراو رحتاتن حزب تግራይ كم تغارو حد خوينا إنا خنسرح زلنا مواطعنا ودارتاتنا متنخر حد خوين كم قلاس كم تغارو لعلو كلن قرم كلن كنغورو زغبعنا كمتي ولدنا تاريخنا نزلحو بب معرفون نسرحنا له نوصلنا بزمصانا وداتا كطانا خيركا حدنت كطانا خيركا بفلاي بهراو حتوتات زبهالنا حزب تግራይ كملوس نحدا خوينا تግራይ كم تግራይ قصالي هيوت كهلوا حزبا تاريخو مننتو استخبر خوينو خقصل حدا خوينا خنقالس كنسرح يزلنا زبل ادرسوا وقتنا شتو وقت خوينو كم تمالي تግራይ تسقرنا نحلفو جغانو تصاون تقولوا ناتاتهم حدرا أصنعنا هذون حدناتنا تنكرنا نقالسنا كنمكتو لنا الحبي انصالا حدغا ببعسه فبان اصوان فطرناني قصنا كنفنصحو قصنا موصنا نطاطت خوينا حدهم كنا بزي حقاوي منقدي ناب سدت كمرحو زفتنو لعلي 9 مناسي كم زحازه بوليس كفله كتما حادنه تفليتو هيوتوم اب حدغاو ريقوم بزي حقاوي منقدي ناب سدت كمرحو زفتنو لعلي 9 مناسي اب كتما مغله كفله كتما حادنه طبيعي عينالم اب قرقرو تعاصيوم رخيبو كم زحازي بوليس كفله كتما حادنه افليتو زلو أزاز بوليس كفله كتما حادنه مكتل انسبكتر اتاقلتي غبر مدهن ابز حزوان مناسي فقودو بحرن برخان قدايموت نخونو معلتو مرد ابزت انا قدلوان እዞም መናሰይ በደላሎ ተታሊሎም በሓደገኛ ኩነታት ክጓዓዙን ትምክሩ በአካላት ጸጥታ ከም ዝተሓዙ ሓቢሮም በቀጻልነት ድማ ነቶም መናሰይ ኣስተምሮ ይብካ ናብ ከባቢኦም ንምምላስ ከም ዝስራሕ ምክትል ኢንስፔክተር ኣታኽልቲ ገሊጾም ከም ሓበሬታ ኮሚሽን ፖሊስ ትግራይ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ጸገም መስተማይ ወርቅ አምባ ንምቅላል ብ3.5 ሚሊዮን ብር ወጻኢ በኃይሊ ፀሓይ ዝሰርሕ ቀረብ ጽሩይ መስተማይ በምህናጽ ከም ዘመረቀ አፍሊጡ ንጉሰ ማረዝላው ጸብጻቢው ገብረ መስቀል ኪሮስ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ጸገም መስተማይ ወርቅ አምባ ንምቅላል ብ3.5 ሚሊዮን ብር ወጻኢ በኃይሊ ፀሓይ ዝሰርሕ ቀረብ ጽሩይ መስተማይ በምህናጽ ንምረቃ ከም ዘብቃዕ ተገሊጹ
ብሰንኪ ምቁርራጽ ኣገልግሎት መብራህቲ ኣብ ጸገም ዝነበረ ነባሪ ወርቃምባ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ብዝገበረ ደገፍ ብሓይሊ ፀሓይ ዝሰርሕ ማይ ክረኽቡ ብምብቅዖም ሓጎስ ከም ዝተሰምዖም ብምግላጽ ትካሎም ኣድላይ ሓለዋን ክንክንን ከም ዝገብሩሉ ድማ ነበርትታ ከተማ ይዛረቡ ብጣዕሚ ሓያ ጸገማት ነርና እዩ ሕዚ ግን ክርኢ ከለና ግን ወርልድ ግን ሰሪሕምና ዘልዩና ማይ ስፍሓት ግን ሕዚ ብጣዕሚ እንቲ ከተማ ዝፈትሕን ናይቲ ከተማ ጸገም ዘቃልልን እዩ ካብ ብዙሕ ጸገም ናይ ማይ ክረክብና ዝብል ሓሳብስ የብልና ብጣዕሚ ተሓጒስና ማለት እዩ ሽግሪት ዋና ጥርጥርት ነረፍት ህዝቢ ኣብ ማይ ዝነሩ ተማይ ድማ ሕዚ ተፈትሕና ኣሎ ብጣዕሚ ሕጉሳት ኢና ህዝቢ ወርቃምባ እውን ጽቡቕ ተስፋ ኣለዎ ሕዚ ኣብቲ ሓለዋ እውን ሓለዋ ዝምልከት እውን ሕብረተሰብ ባዕሉ ክከታተል ኣለዎ ምክንያቱ ሰራር ስለ ዝኾነ ጠንካራ ሰባት ጌርና ቆፂርካስ ኮይኑ እንተስ ባዕልና ተኸታተለ ብደንብ ገይሩ ክከታተል ከም ዘለዎ ኢና ነብል ንሕና እውን ክንከታተል ኢና ምስና ሰፊሕት ዝኸድ ዘሎ ከገልግሎ ከም ዝኽእል ተኣማሚና ኣለና ብዙሕ እዚ ተተጎት እዚ ተሰፈረት እዚ በለት ዘብል ነገር ከም ዘየብሉ ተረዲና ኣለና ጥራይ ዝዘልዩ ሕዝቡን ክንክንን ሓለዋን ብደንቢ ክትትልን ታይነት ናህና ምዃኑ ፈሊጥና እዚ ኩሉ ጭገሮ ሰሪሕልና ዘኒኦ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ሕዝቡን ተኸናኺና ሒዝና ክንጥቀመሉ ኣካድ ስራሕ መደባት ህንፀት ቀረብ መስተማይ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ኣይተ ሚካኤል መረሳ ብልዕል ወጻኢ ተሃኒጹ ዘሎ ትካል ንዝተዓለመሉ ንኽውዕል ነበርቲ ግቡእ ሓለዋን ክንክንን ክገብርሉ ይግባእ ይብሉ እዚኣ ልክልቲኡ እያ ወርቃምባ ከተማ እውን ክትጠቅም እያ ሄልት ሴንተር እውን ኣብ ወርቃምባ ልላ እውን ጠቀሰው ብዙሕ ዝበለ ማሕበረሰብ ልጥቀመላ ቴክኖሎጂ እያ እዚ ልመፀ ሪሶርስ ብኣግባቡ ናይ ምሓዝ ናይ መንግስትን ናዘብ ዝለሎ ተረኪብሎላ ኣካል ክኾን ይኽእል እዩ ማለት እዩ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ጸገም መስተማይ ንምቅላል ይገብሮን ዘሎ ጻዕሪ ዘመስገኑ ድማ ዋና ምሓዳር ወረዳ ቀይሕ ተኽሊ ኣይተ ገብረመድህን መረሳ እዮም ናይ ማይ ጻምእ ሓውየት ከረጋግጥ እዩ ድጋፍ ክህብ እዩ ተሓሲቡ ዝተኸለ ዓብዪ ትካል እዩ ንኣናስ ሃንደበይቲ ኮይንና ኣምፂናልኩም ክብሉና ብሓንሳብ ሰሪሕናልኩም ኣናትኩም ክብሉና ብሓንሳብ ኮይና ብጣዕሚ ሕጉሳት ኢና ካብ ልክዕ ንላዕሊ ኣባይታቶ ዝብል ስራሕ ዝሰርሕ ዘሎ ፕሮጀክት እዩ ኣብቲ ስነ ስርዓት ምረቓ ዝተረኸቡ ምክትል ኣመሓዳሪ ዞባ ማእከል ትግራይ ኣይተ ዮሃንስ ገብረ ኣምላኽ ብጀኖሳይዳዊ ኩናት ዝዓነወ መሰረተ ልምዓት ወረዳ ቀይሕ ተኽሊ መሊስካ ንምሕዋይ ወርልድ ቪዥን ኢትዮጵያ ዘሳልጦም ዘለው ስራሕቲ ዘተባብዑ ምዃኖም ገሊጾም ንወርልድ ቪዥን ከም ዞባ ምምሕዳር ኣብተን ዝኣተወን ብተግባር ቅድሚ ዘረባት ተግባር ቀዲሙ ሙኻት ዝወለ ፈጺሙ ዝርከብ ገባር ሰናይ ስለ ዝኾነ ዝለዓለ ክብሪ ከም ዘለና ምስጋና ከም ዘለና በዚ ደረጃ እውን ፍልጦ ከም ዘለና ክገልጽ ይደሊ ኣብ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቀላሚኖ ተማሂራ 574 ነጥቢ ብምምጻእ ኣብ ትግራይ ዝለዓለ ውፅኢት ሃገራዊ ፈተና 12 ክፍሊ ዘመዝገበት ተምሃሪት ሰምሃል ጌታቸው ሕዚ ድማ ኣብ ኣሜሪካ ዝርከብ ኮሌጅ ዊልያምስ ከም መቆጻጽራ ኣውሮፓውያን ካብ 2030 ከም መቆጻጽራ ኣውሮፓውያን ካብ 2030 ጀሚራ ትምህርታ ንምጅማር ዘኽእል ብሉጽ ውፅኢት ኣመዝጊባ ኮሌጅ ዊልያምስ ንሰምሃል ኣብ ዝለኣኾ ናይ ቅበላ ደብዳቤ ኣብቲ ኮሌጅ ንምምሃር ካብ ዘመልከቱ ኣስታት 17,000 ተምሃሮ ዝሓለፉ 1250 ጥራሕ እንትኾኑ ሰምሃል ጌታቸው ድማ ካብዚ ብርቱዕ ውድድር ሓሊፋ ሓንቲ ካብተን ውሑዳት ዕድለኛታት ክትከውን ከም ዝኽኣለት ኣብቲ ደብዳቤ ኣበሲርዋ ኣሎ ቤት ትምህርቲ ቀላሚኖ ንሰምሃል ጌታቸው ናይ እንኳዕ ደስ በለኪ መልእኽቲ ዘመሓላለፈ ኮይኑ እዚ ዓወት እዚ ነቲ ዘረኣኽዮ ተወፋይነት ብቕዓትን ጽንዓትን ዘርኢ ኮይኑ ንመላእ ማሕበረሰብና ድማ መርኣያን መነቓቕሕን እዩ ክብል ኣብ ዕላዊ ፌስቡክ ገጹ ኣስፊሩ ኣሎ በተመሳሳሊ ተምሃራይ ዳዊት ገብረ ሊባኖስ ኣብ ኣሜሪካ ዝርከብ ኮሌጅ ካርሊተን ተምሃራይ ነብዩ ኣሰፋ ድማ ኣብ ኣሜሪካ ዝርከብ ዩኒቨርሲቲ ብረውን ንምምሃር ዝሓለፉ ኣብ ፍሉይ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ቀላሚኖ ተምሃሮ ኮይኖም ኣለዉ ቤት ትምህርቲ ቀላሚኖ ኣብ ናይ መጻኢ ዓለም ለኻዊ ጉዕዞኦም ሙሉእ ዓወት ክኾነሎም ድማ ሰናይ ትምኒቱ ገሊጹሎም ኣሎ ሕዚ ድማ ብትንታነ ናብ ዝሓዝናዮ ዜናና ክንሰግር መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ መምህራን ትግራይ ዝገብሮ ዘሎ ክልከላ በጀት ህዝቢ ትግራይ ክድንቁርን ክበታተንን ዝገብር ምዃኑ ተገሊጹ
التحديد قبر زلوا عصوان كل كلام من قصة إثيوبيا بالعلي تجراي تحسات حق من قصة سبعة مسل المهانوم ممهران تمهارون يجلسوا من قصة إثيوبيا تنبير وزلوا عصوان كل كلام بجتن تجراي بهصوص كفتح محبر سبع عالم تعطي كجبر دمه يحتوى بزق دايمر هو تصفيت نتان السنة دي اللي تغلط الله نملس نازي جرمن قبل علي سرعة تمرتي ايهود متقوال المدلون بمقبار كم محبر سبن من السال قبل علي ايهود قلوع تحسس سباو مسل فسيمو من بارو سندات تاريخ يحبروم اتي بشحنة شعات تميتن سلاسان سلسن اقواداترا اوروباويان زوز حقيم قسري ايهود تمهارو ام منقستاوي ابيات تمرتي ازيكو حدز قبر اينيروم منقستي ايتيوبياون بخلت شحن عسرت سلسنا متمرت تماساسلي تكبار نيرو زفتصمم زاقير بمغنيات جونسايدا وكينات زعان ومسارة المعاد تقراي اي تسقنن حساناتهم مهارو تجراي مليوم نام معد تمرتي اي كتوتن لعلاون تجراي اي تخبرن محبراون قطباون نبرا محبر سب تمرتن سراحتنيات منقسن اين ساررن حساناتن سكناتن تجراي بحسب نبرا ناب سدتنا فلسوم عدد موتن سقاين يخون اللوم انت ممهران تجراي جنا صباحي حيش كاولو ميلوم تسفاسن يقوم بتازر كابوم حسانات تجراي كم معد تمرتن خي بخرو مستمهار اي قارسون انا احنا ندق انايلنا ያው ትዘለና ዓቅሚ ጸፊፍና ንሰርሕ ኣለና ኮይነ ግን ተውዘለ ሰራሕተኛ መንግስቲ በታ ዘለቶ ናይ 2018 ዓመተ ምህረት ታዘላና ፍልጠት ነፈን ተማሃሮን ምጻሕ እትኸይድ መሃር መስማር ጀምርና ያለና ደጋዊ ይኹን ውሽጣዊ ምንም ዓይነት ትሕዝቶ ይውል እንተ ሕዝግና መምህራን ትግራይ ዓቅሎም ምስተጸንቀቀ ይመስል ኣንቢሮምዎ ዝነበሩ ተስፋ ሕፍኒ ኮይኑ ክዕኮተ ይካለን ድምፂ መምህራን ትግራይ ዝሰምዕ ማሕበረሰብ ዓለም ዛጊድ ኣይተገነየን ሓደ መምሃሪ ክፍሊ ልዕሊ 80 ተማሃሮ እዮም ዘለዉ ልዕሊ 80 በቃ بجبوت ما أقل كاتاي أخي باديو واسم مهار قبلي يتقمي ممر كتعزلك ممر كفلون كتعزلك خلتي قبلنا መንግስቲ ኢትዮጵያ ኣብ 2013 ዓመተ ምህረት በአፈሙዝ ሞልዩ ከጽንቶ ዘይካለ ህዝብ ትግራይ ድሕሪ ስምምዕ ፕሪቶሪያውን እንትኾነም ነቲ ካብ ቡሱል ጥረስ ተረፈ ህዝቢ ንኽጠፍ ሰላሕታዊ ጽንተት ተጠናኺሩ ቀጽልሉ ይርከብ ናይዚ መራእያ ድማ ውዝፍ መሃያ 17 ኣዋርሕ ይትረፍሞም ባጀት 2018 ዓመተ ምህረት ኣብቲ መጀመርታ ኣዋርሕ ብምቁራጽ ሕዚ ድማ ሞልዩ ብምኽልካል መምህራን ትግራይ ኮኑ ሰራሕተኛታት መንግስቲ ኣብ ኣፋፊት ከቢድ ሓደጋ ይርከቡ መምህራን ትግራይ ብሰንኪ ክልከላ ባጀት ማሕበራውን ቁጠባውን ማሰይቶም ንማሕበረሰብ ዓለም ድምጾም ንምስማዕ ድማ ኣብ ጉዳይ ክልከላ መሃያ ኣመልኪቶም 15 መጋቢት 2018 ዓመተ ምህረት ኣደባባይ ወፂኦም ሰላማዊ ሰልፊ ምክያዶም ዝዝከር እዩ ካብ ዕለትና ዕለት ናብ ሩኡ ክመርሐሎ ዘይኽእል ደረጃ ይበጽሕ ዘሎ ብፍላይ ድማ መንግስቲ ሰራሕተኛ ሓደ ህፃን ክመሃር ኣለዎ ክመሃር ተኮይንካ ያው እቲ መምህር እውን تقبوا رخيو صانات كمهار اندحر كوينهم ناي قدن تحزب بصح زلو كنتات عب كيد مهار مستمر عبي عنكفات فطيري احنا هافتنا سوم هصاونتيو كالي يكون تعدي هاني كان تخير كان اي ممهر هافتن السايا ግን بتاعلتاو ህይወትካ ክትነብር ተኮይንካ ክትበልዕ ኣለካ ስለዚ ትዘለና የናብራ ብጣዕሚ ዝኸፍዕ እዩ ኣብቲ ሰላማዊ ሰልፊ ዝተረኸቡ ተምሃሮ ቦገኖም ወርሓዊ መሃያ መምህራን ብምቁራጹ ናብ ማኣዲ ትምህርቲ ኣትዮም ንክመሃሩ ስነልቦናዊ ጽዕንቶ ከም ዝፈጥረሎም ይገልጹ ድሕሪ ትምህርቲ ተቋሪጹ ያው ከም ንሪኦ ኣለና ብዙሕ ነገር ይፍጠር በተለይ ከዓን ደቂ ኣንስትዮ ዝተፈላለዩ ዓይነታት ጉዳት ክበጽሐን ይኽእል ንሕና መምህር ተኮይንና እውን መምህራን ደመዞም ክፈሎም ነይሮ ደመዞም ተኻፊሎም ምንም ልበልዕ ወልሰት ይወስለለይብሎም ንዓና ክምህሩ ኣይኽእሉ ያው መሰል ህፃናት እውን ንኸይገሃስሶምን ተማሂሮም ዓዶም ኣብ ልሓሽ ቦታ ንኸውፅዑ مهارنا دموز تايوم احنا ونا تمرتنا نقملس مخلكال مهيا ممران تግራይ ንምሕበራውን ቁጠባውን ጸገማት ምቅላዖም ከያክል መሰል ህፃናት ትግራይ ጻባእ ከም ዝኾነ ድማ እቶም መምህራን ይዛረቡ አንድ ድንቁርና ዓዲሙ መምህራኑን ኣብዛ ዓዲ ንኸይህሉ ከይዱ መሃር ምስትማር ንኸይሳለጥን ምሁር ሓይሊ ሰብ ንኸይፍጠርን ዝገብር ዕላማ እንዲዩ ስለዚ ከም ዓዲ ንበርሰለና ማለት እዩ በቃ ንሕና መዋጽና ህዝቢ ዓለም ክፈልጠና ኣለዎ ህዝቢ ኢትዮጵያውን ክርደአልና ኣለዎ تنهنا ጸገምና ሁሉ ጸገም ክኸውን ኣለዎ ሎማ አንተ ለአና ጽባሕ ልኻሊ ኮይኑ ይዝረአና አነ መንግስቲ ኢትዮጵያ ማህያ መምህራን ምኽልካል ማለት መሰል መምህር ህፃናት ትግራይ ምጽባእ ማለት እዩ ዝበለት ተወካሊት ተምሃሮ መሰረት አባዲ ደጊሙ ከይዲ መምህር ምስትምሃር ንከይ ቋረጽ ስጋት ኣለዋም እዚ ሓድሽ ክልከላ በጀት ኣብ ልዕሊ እቲ ዝጸንሐ ተደራራቢ ጸገም ተደሚሩ መምህራንና ኣብ ዓብይ ቅልውላው ኣትዮም ይርከቡ ከም ውጽኢቱ ድማ ትምህርትና ዳግም ናይ ምቁራጽ ስጋት ገጢሙና ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ኣምቢርዎ ዘሎ ክልከላ መሃያ መምህራን ብህፁፅ መፍትሒ ከናድየሉ እንተዘይክኢሉ ተምሃሮን መምህራንን ትግራይ ናይ ምብታን ዕድል ከም ዝገጥሞም ፕሬዝዳንት ወለዲ ተምሃሮ ኣይተጸጋይ ኣለማዮ ይሕብሩ ኣብያተ ትምህርቲ ንኽዕፀዋን ተምሃሮ ንኽብተኑን
زعدمن ناب زيتدلي زي مرققعن كم مبصح حالفو كم كل استمهاره ولادنا ندحريت زوسد አካይዳ ስለዝኾነ ወለድ ተማሮ በሐፈሻ ብትረት ክንኩን ነው ይግባል مخلكال مهيا ممران تግራይ ንማሕበራውን ቁጠባውን ጸገማት ምቅላዓም ከያክል መሰል ህፃናት ትግራይ ጸባእ ከም ዝኾነ ዝገለጻም ፕሬዝዳንት ማሕበር መምህራን ትግራይ ወይዘሮ ንግስቲ ጋረድየን መምህራን ብማሕበሮም ኣቢሎም ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ክልል ትግራይ ናይ 17 ኣዋርሕ ውዝፍ መሃያ ክስ መስሪቱ ሞጊቱ ረቲዑ እዩ ሕዚ ድማ ናይ ዝሰርሐሉ ዘሎ መሃያ ተኸልኺሉ ኣብ ከቢድ ጸገም ይርከብ ብሰንኪ ክልከላ ባጀት ኣብያተ ትምህርቲ ትግራይ ኣብ ስጋት ሓደጋ ምዕጻው ከም ዝርከባ ዝገለጹ ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ጉዑሽ ንልዕሊ 7 ዓመታት ካብ ማኣዲ ትምህርቲ ዝረሓቁ ህፃናት ተመዛበልቲ ምዕራብን ካልኦት ከባቢታትን ናብ ማኣዲ ትምህርቲ ክምለሱ ማሕበረሰብ ዓለም ንመንግስቲ ኢትዮጵያ ፀቕጢ ክገብሩ ይጽውዑ ልዕሊ 7 ዓመት ትምህርቲ ዝሓረመም ህፃውንቲ ዞባ ምዕራብ ወረዳ ጸለምትን ካልኦት ከባቢታትን ሰብኣውን ሕገ መንግስታውን መሰሎም ተኸቢርሎም ንኽመሃሩ ክሕግዝ نزعناهم تكالات تمرتي حويت داق منسأتن كم أون أب وعلي بريتوريا نستقمتوا علامات نمسخع توسخ دقف قبر ساقط تقبرون داس وعنا أبيات تمرتي كابداق معصا ونمدحان تمرتن مقصا لنزقل ندموز ممهرانن مسرتا وصراحة تمرتن نمشفان زخون ناي هتص اوان فاينانسا ودقاف تقبروا لنا نحت مختل بريزرانت جيزاوي ممحدار تግራይ አይተ አማኑኤል ሰፋም ከልከላ ባጀት ሰራሕተኛት መንግስቲ ትግራይ ህዝቢ ትግራይ አዶም ቂርካ ንምንብርካኽ ዝግበር ዘሎ ዝቀጸለ ጆኖሳይድ ምዃኑ የረጋግጹም በመንግስቲ ኢትዮጵያ ጸማም እዝነ ተዋሂቡ ኣብ ልዕሊ በደል እናተፈጸመ ህዝቢ ትግራይ ካብ ኢትዮጵያ ብሓይል ተደፊኡ ክወጽእ ብዙሕ ጻዕሪ ይግበረሎ ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ከባቢታት ውግእ ኣሎ ኩናት ኣሎ እንተኾነ ግን ህዝቢ ብበጀት እንትቕጻዕ تمهارو ببجت انتقصعو ممهران بمهايا انتقصعو يرأنان ازي بتقراي طرح يقبر له مخنياتو ازي بتقراي كم صلاة تفرجو ابزا عدي ننوح زوال اوانات بدلاتي ويصحلو باجت ممهران مخلكال هسانات كي يمهارو إثيوبيا علم لخس معنتا جراز رقتهم مسلات الصاررن سبعو مسلات السبع نيزبلو ام خارج حقن طبقة محور ممهران تقراي اي تداويس قبر ميكائيل يوم نحنا اكل اب إثيوبيا خمس لنا حزبتات تقرأ إثيوبيا خمسة بجت تحدى كذا خلأ سخلوا له نحجي مسرت يلا أفتح الحزبي استعوجه سلاحتاوي هيدن زخانة قلبنا زخانة كيناتي ماتي بجت ممر تخل أمه أبيت مرتي كعصوات قبرن ماتي بجت تخل أمه هس أونتي أو كنا بحمش عامتهم وشو حتى عامتهم تمرتي جمرو تمرتي access to education block تقرأ ماتي كي مهار تقرأ ماتي ببي عمتو كاب قبري كفلتي تأكيبو نام منقسي إثيوبيا زلاخ جنزب سخونا أكال باجت حانت كل ناي مخلكال مسل كم زي ولد ما آي تداويت يرقا قصم تمثلنا زخونة تحقق منقسوا مثلنا زخونة تي كابانا تأكيو كاب قبري خفلت تأكيو كاب مشتا ورق تأكيو كاب تكالات تأكيو نا فيدرال زعتو جنزب ولك أسبات حد قدما مينيستر ويك أخالي أكل كخلكلو حق يقول كخلكلو مسل يقول መንግስቲ ኢትዮጵያ ኮነ መደራደርቲ አካላት ድምጺ መምህራንን ሰራሕተኛት መንግስቲ ትግራይን ሰሚዖም መፍትሒ ከናድዩ ከም ዝግባእ እናተገለጸዩ ዛጊድ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ልዕሊ 1.2 ሚልዮን ህፃናት ካብ ማኣዲ ትምህርቲ ከም ዝረሓቑ ድማ ንምፍላጥ ተኻኢሉ ناب نايوص حبريتان تنسجر دما هاجر باكستان أب مأخلي مبرق أب معلتي نام معلتي إن تقدر يخيد نزلوا عناوي كوينات نمهدان من قد سلام نمنداين علما حجستي نزبلتن هاجرات التركي سعود عربن جبس إنك تعدم مهانا أفليت الله باكستان أبتي ناقد زخر زلوا كوينات مأخلي مبرق بفلاير ما مونغو إيران أمريكان زلوا ترن مهدان ناي سلام من قد نمنداين ناي سلسته حيالات هاجرات سلام وعالم أخي باكتت أنا قد مهانا جليس أزلا منسترات وزارة قدات سعود عرب لعول فيصل بن فرهان ناي تركي هاكان فيدان كمون ناي قبسي دكتور بادر عبد الهاتين دما نابي إسلام آباد كبصحو تثبيت كم زقبر تنتصير له كان علامات آخبا بتزوبا زلو وطري نمنكاين توخسي دون مبالن تباهيلهم زقبر زلو دبلوماسيا وزعرتات نمتنخار مخانون مع خان زينا تي ار تي ورلده تسبسي بلو مسارتنا تسقاي مكونن نواديدو
كبرات تملكتنا كابزي بمقصال زينات بيزنس زعلتنا كان أقرب لكم هافتو قبري أقرب لنا أو كسكركم يمسجن تسفازجي سلام تعنا واللي زخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لخون مكتتالكم عديمة فلمان زيناتات بيزنس سبونسرز قبرنا هورن أفريكا ريل استيت ملكتو حبرنا نكتاتل ناي بيزنس زينا سبونسر هورن أفريكا ريل استيت أب كتما مغالا ننابراب زمتشو عين بوتام أب كباب الدعرون نمنبري أبايتن نقدن زوعل بعل 15 دبر هنسا أم مسرح يركب أماراتي حيل إلكتريك جنراترز تاقت أمدلم أتا أماماني مايكر سمدريم باركينج مخاين نمحوراوي قدايات زرلي بوتاتاتن زكاتتم درجهم زحلو غزاوتي ب 15 ميتاوي قدم كفلت راي وننت منبري أبايتن نقدن يخونم هورن أفريكا ريل استيت نسبونسرنا هورن أفريكا ريل استيت أزينانا نمسجن زتاعتاتون عليت صبا لحم هولستن فريجيان زحشت صبان وصيت صبان يهبا كم زلوا ماخل حرشا يونيفرسيتي عدغرات تفليتهم بريزيدنت غيزام محدار تግራይ ታደሰ ወረደ መጋቢት 19 2018 ዓመተ ምህረት ኣብ ከተማ عدغرات ዝርከብ ማእከል ሕርሻ ዩኒቨርሲቲ عدغرات ዑደት ኣሳሊጦም 10 ኣላሕም ኣብ 2017 ዓመተ ምህረት ካብ ማእከል ዓዲ ከም ዝመጻ ዝሓበሩ ዲን ማእከል ሕርሻ ዩኒቨርሲቲ ተሓባባሪ ፕሮፌሰር ንጉሰ ገብሩ حزي 18 ኣላሕም በጽሕን ፍርያት ጸባ ይህባ ከም ዘለዋ ኣረድዮም حنت لحمي أبي معلتي 22 لتر صبا كم تحلب زحبرو حلافي هفت انسسات ماخل دكتور طعم قبريوت ناب تتكمتي كم زبط صحونا رديوم زن ألحم أبت ماخل كوينن بوانانت نمرمر نكيد ممهار مستمهارن محبر سبا وقلقالوتن كم زو على دما دكتور طعم أبريوم كابزي بتوساقي أبت ماخل نقلقالوت مرمرن انقاقحون زودقا حدميتن عسران استفلالي عاليتات دورو كم زلوا أب مرمر درهوز نطفو دكتور ولد جريمان ممر جبر ميكائيل انجليزهم أبتي كبابي بأبزحة بلس زركبوا لسلزخونة اتي قلات بلس نقلقالوت مقب درهوز وعلو بايتان مفتار مرمر يقبر كم زولو دما اتم تمرامر توسيخهم أبريهم اللو أب كتما مغلى بالعلي كل 100 مليون بر مبقسي كابيتال أب سراح زركب أفوميا ميديكال جلاف زاقيدن أستات كل 107 وقنات عدل سراح مفتارو تقاليزهم كم حبريتا كوميشن انفستمنت تقراي اتتكال نزع عدل سراح فتير زلو بحادة مسمر بسلسة شفتين أب سراح بمئتاو إيلوم زفري مهرتي ميديكال جلاف دما أب ملا إيتيبيا أب مشتا يركب أزي تكال أب اندستر بارك مغلى شيدات بمكراي بشدشت مسمرات سيرجيكال جلافن كالوت نايس ريتا وحوتن مفراي كاب دق حدشت ماشينات بمئتاو ماشينات اب مقطام يركبيلو كوميشن انفستمنت تግራይ اب علاو درغصو اب زوصو حبريتام زخبركم تملكتنا حزد ما كنتات شرفوت أزر سرقان اختكتاتو ليك انقدكم سلام
ክብራት ተመልከትና ናይ መወዳእታ ምዕራፍ ዜናታትና በፂሕና ኣለና ዜናታት ስፖርት ዝዕለት መሰረትና ተኸስተ ሓጎስ እዩ ከቕርበልና ናብኡ ክስክር يغنى لي تسفازجي سلام تعنا بلنا كمية علو كرة تغطتنا تصوص سبورت ساعات زينا كريمنا لنا بحصر حبريتات تكفلم الشهر شاي سومن صوتات كالاي ديفيجن غانتات تግራይ ኣብ ሶምዝያ በመካያድ ዝርከቡ 32 ጋንታታት ተሳተፍትኩም ዝኾናሉ ዝፍለጥዮም በዚ መሰረት ኣብ ዝዕለት ኣብ ዝተኻየዱ ውድድራት ሃፄ ዮሐንስ ንሰላም ቆርቆሮ 3-1 ዝኾነ ውፅኢትን ትዕራም ህዳሴ ምስራይ ኩሓ ድማ 2 ማዕረብ ዝኾነ ውፅኢት ጾወተን ዛዚመን ጋንታ ምዕራብ ትግራይ ድማ ብሮማናት ጅብሰም ተሳዒራላ ዛጊር ኣብ ዝተኻየዱ ውድድራት መሰረት ብምጓር ድማ ጋንታ ማርስ ብ16 ነጥቢ ነዚ መድረክ ቀዳሚት ኮይና ትመርሖ ራእይ ኩሓ ብ13 ነጥቢ ካልኣይ ደረጃ ጋንታ ሃፄ ዮሐንስ ድማ ብ10 ነጥቢ ኣብ ሳልሳይ ደረጃ ኣላ زرزرنا بزحزنا الحبريتا كنسجر كلنا عقم زعبي سلطنا كوع سجر نوسد علينا كلا تصوتي قانتا كوع سجر دكان شك فلكتهم حد النت قال يسأل اللهم حلف عقارة زراري ونسعب مدلا ودليل أبلات قانتا كوع سجر فلكت محدنا زغنا برتقان تسفي أخبرت هفتون ميلاد كحسين أبتا قانتا تترنفاني رخوا أزلوا سلطنا عقم كعبا كم زحق زني زهربام تبولو تنينا يا بقدم هذي سالسة وتينا نيرنا يا توداديرنا نفت المجمرة جدينا أقسمنا توداديرنا لخلاك زينا نوادر لنا خلاك سيزن هذي يا هزلا سالسة وتينا نينا القطع قدما ينكنوت تنكرنا جهت لنا تبولو تنينا يا قدم متاية يا أوزي أو خليل سلطنيرة يا لازم ساعات خجين تعم عارف أو تبادر رجعنا نينا من ميل حلف كابي شدشور حجرني هم ذكلا كالجمر كحد عمت جرني نصرح لنا سرح بتعمل دسالي يا بقول له إلى سرحنا أبز عبيد درجة بس حار أي سنة أنا أبز عزر كواتن سبورتنيات أبا عبيت جانتا تنام مزوات بهج كم زلون وسخن زاربام أنا علامي خزي يا تنكير سريع بروفيشنال تجات تقينا نعلي قينا بيت سقينا نهاجر نمان كل المهان نعدي يا أوز كلب متاعي دستني يا كوزوتي عبيد درجة كدني الحيل بجت كله معرك بجت لنا نيو دك تعتيو الكبر جواتات المعرك الرئينا نيو سملو صحون تحندلينا تخرت تجبر عبدك أنستيو ما تلك حمدك توعاتي ودر لك هاي الرأي الجبر له لعنا لا تخرت تجور لنا أيل العلماء نمس أقولت بقى معرنا تكنرنينا مع رودي نسرح لنا ولا هندنا يوم أي نمتع نرهت لنا أين هندنا يوم لكنت انكر قانتها كوع سجر كان يسوق فلكة محدنته أستت 3 أولاد محازة سلطنا إنها تركب قانتا خوينم أتنا سلطنتي كوانا نأوان خيلتني عبيها كم زلان أبز حشب ركبات أحد خرت كوها بني جباز بلد مام أسلطني تاقانتها مكتل إنسبكتر تخلق أباديم نمسرتها يا عامة حساسينا مسيدرنا كاب تمرتيات مريت أنا لمدلي بلن مالتي تناولت اللوا كاو 3 قولني وانا كاو 3 قولت اللوا تلا كما غلس عند رتال تغنسا هذا 6 قولني على الترفاقن من معنات لمدي بلن كاب تمرتيات الحزناين يعني مالتي كافتنا عامل لغون الحشة تخرج توهايو تسريحنا مالتي جن كاوزو بلا تجن كسرح اللي جباري دك أنسيا مالتي يمكناتهم أودات خينا كاي سسانينا أنا قدم هاي ديفيجننا خلاص ديفيجنس بتعامل زحات كانت تاتني على على السالة خنا بدك أنسيا تخنا جن شو منت كانت تاتني وانا مالتي نا تاي لريكات أو دك أنسيا اللي جبار تخرج الوردة مالتي جن دسل نام آخر مسألة تانية تات اللي خنا تمرتيت اللي خنا جن نالو معمت بق على حشن كسكاسينيا دك 10 عامت 10 عامت 10 عامت اللي أو بالعلو على ببنتنا أنت تحيزن دمو لحشن كسكاسي جبر على أوزي إن جنت خلت تجيرو تتصير حقن برجتينت بريمير ليج ليش أو تولو 3 جانتا جن اللي هي اللوا يخانا إننا تخوانو جن تخرت تجيرو لي مالت تاجانتا أوش تأور الدرات مستاف جمرة خوينام زبرة تعوزيتها أب من مزجاب تركب صفصف سبورت ساعة تفزازي من ناس اللي تسنى مكتركم مازينا المسكين نابع تصفز سبورت
زينات سبورت زعلات زقربلنا مساعدتنا تخص حقوس أمسجنا كرات تملك التلفزيون تقرأ نزعلات زحزنا يوم زينات ونبزينا كم بيت زينات ساعات من برا وانس فاز قاع سبيب مدام تكون قاس لو من هايلو مس سمويا ستيريو تلفزيون تقرأ مسخهم مسألة هنا نمكتالكم أمسجنا بروح زين